شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا رب فيهد الله قوما كفروا بعد إيمانهم ربين ميكمي كجل جي ورئيقا من كفر جي ور ربين كفر ما دلت تدبرت ربين كجل جي توبا إساني يادتي تجل وشهدوا أن الرسول حق رقا باني قد إرقان تقا جتشو كمان در رقا باني وسوبه كانوا دي دنجل وجاءهم البينات دينا نساني أدام بها إساني تدفع وسوبه كانوا جلتني قري إساني ربين توبا إساني قرتهن كبلوا في قرته كراهقات إساني كجل تجل والله لا يهدي القوم الظالمين ربين كافر قري قرتهن كجل تجل ككفر ما نساد للدبرته أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والمكدي ثاني قتي قال النساني أبارس ربي تساني رجي ربي نسان بارجا والملائكة والناس أجمعين ملك اللسان بارا قتي نمهم تسان بارجا وذي كفر ما جبجا خالدين فيها إذا كيس دلالم تانجاني أبارس سني ذابك مجيساني بكيساني تقبتنجا لا يخفف عنهم العذاب ولا هم ينصرون إبدسان الذال أبدي قت إبدسان الذال بفمجيقت تنجاني نمنسان دمت إبدت الأس ولا هم ينذرون نمني كاتروني كبمتو بجيسان وقوقا فتنبوتاني قمم بالدايسان وفنجا إلا الذين تابوا من بعد ذلك إيقا كجتي قت تنجاني كفراني قت ديني ذا قرقلني يو توبة ملي غري إساني يو توبة اللي توبة إساني قد تنجني توبة ما إساني يادتشي سجا غري إساني كخير إساني فدا يو ديني ذا غرغر اللي دا قد دي دفع توبة چي سجا وأصلحوا غري كانت لغن جيساني قد ورمكسي ملجا فإن الله غفور رحيم لدين توبة إساني نيادار ما في تلا إساني بولجا إن الذين كفروا بعد إيمانهم وري ربي تكفرني إيقا أمنام بودا جي وري ربي ندتي توبة إساني يادتشي جنة سنجا ثم ازدادوا كفرا ما كافر ما كيدا سنجاني قد دين ذا كفر أمناك كفرا جا لن تقبل توبتهم توبة إساني كبلم تججوني ربي وان توبتني نما كبلا توبة ما إساني يادتشي ججو تهجي المكر بسنجا وأولئك هم الضالون إذا ورى ربي جل نتفدي ورى قد ربي جل سجا إن الذين كفروا وماتوا وهم كفار ودي كفرتي كفرني كافر ما قد فلن يقبل من أحدهم إسان الراهن قودتين كبلم تو إسان الرا ربين فود جا ملء الأرض ذهبا ذكا يوسو دوان تجي تنقوت اللي يوسو دني ربين إسان الرا قبان فود جا ولو ابتدى به تو إسان أثبتن اللي جاء أكرا ورتقت فقط قبان من باب تجاني قد دلقا قاري ملا أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين دانتني بالدلال سيساني بجرانا متم سيبد درا إسان باسن جرو لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وان غاري تيغو هندن تيسن جاني قد تنجاني غوان قد تجالت هنگا والدنيا تيسني راوان جالتن كني تنوجه سببان اتبو تيغت تنجا أمتا قد تنجاني وروت تيوات دنيا هنكم نتو برندا رسولا قلو ترجه إسان كانت تيوتي ودي تمرا شيطا قد تمرا قبدني قد إسان كانت ستقدا جتشو رسولي قد إسان كاسج وقوسا قرين ما قد تنجا أشيتا قد تمرا قد دودوان كيس جيروتنا كيسا فلاني فدني تي قد قطو تمراتنا مسجدت بني سنجا وقوسا رسولي دفع والله أبان كان حشفا جيدي قد هم مكنا بدا مكنا كان آخرت اللي جنة كيست اللي كانوا من ياتج
namicha wattee keessaa filee dudu'aa isaa fide sanii rasuulli arrabse jee sababaasanii buute jee waan khayriitti gahuun dandeessanii duniyaa teessanirraa hanga waan jaalattan fiddanuu jechaan buute jee وما تنفقوا من شيء duniyaa irraa waan keen sadaqaa kennitan jee فإن الله به عليم rabbiin ni beeka isumaa galata isiniif galcha jee كل الطعام كان حلا لبني إسرائيل wanni nyaatan hunda banii israa'ilii falaali jee إلا ما حرم إسرائيل على نفسه waan yaaquubiin hattee lubbuu isaa irratti haraam godhe malee je akkasitti garteetiin yaaquubiin gartee geessamootu garteetti isatti gartee itti jira je hugguusanii qodhaa godhe yoo rabbiin na fayyise geessamoo tanarraa hiddamartoo tanarraa gartee foon gaalaa hin nyaadhu je qodhaa godhe je achii rabbiin fayyifnaaniif irraa qodhaa isaa guutuudhaafi foon gaalaa nyaachuu dhiise je hogguusanii garteetti banii israa'ilii gartee akka waan shari'aadhaanii isaan irratti haraam taatee fakkeessanii foon gaalaa nurratti haraamii hin nyaannu abbaa keenyatu haraaminaan nutti dhufe jaanje akkasitti wanni isa amma rasuulaaf ifa baasa jee isaan shari'aa fakkeessite rasuulatti himnaani battee wanni baneettee banii israa'ilii wanni nyaatan hunda isaanii halaali jee haratteeti waan latteeti yaaquubiin foon gaalaa ofii qodhaa guutuuf ofirratti haraam godhe malee jecha rabbii rasuula beeksise jee من قبل أن تنزل التوراة gaafni inni qodhaa ofirra godhe foon gaalaa gartee irraa kakatee gartee tutuu tawraatiin hin buufaminiin duratti je haraaminaa balaalinaa fidee tawraatiiti akkamitti garteeti akka waan shari'aan isaanitti dhufte akkamitti lakkaa'an jee قل فأتوا بالتوراة mee tawraatiin fidaa ji'ini jee فاتلوها إن كنتم صادقين mee fidaa qara'aa ji'ini jee yoo dhugaa taate jee akkasitti gartee sababaa isaan gaafuma dursanuu ammaasii kaftee yaaquub karma yaaquub san qabanna jedhanii kaman biyaan ittiin dhuftee foon gaalaa nyaachuu didan je hogguusanii rabbiin gartee gagaalallee ofirratti yeraan gootanii waan gaala fate waan faana bal'atu akka guchiifa waan akka gartee daakkiyyee fallee isin irratti haraam goone jechaan buute je waan isaan isaa baabahaniif je فمن افترى على الله الكذب من بعد ذلك namni kijiba rabbiirra kaa'ee waan rabbiin haraamin je'iniini haraam jee jee eega rabbiin ifa baasee gartee haraam irratti hin goone jee فأولئك هم الظالمون isaan gartee warra kafre jee ayata rabbiitti jee قل صدق الله rabbiin dhugaa dubbate ji'ini jee isinni kijibdanii فاتبعوا ملة إبراهيم karaa حنيفا ibraahim deemaa inni karaa garteetti gamadiin hirkatoo haala ta'een ibraahimiin suni je inni akkasitti gartee isin shari'aa keessatti gartee karaa ibraahimii ambiyaa duraanii deemuun isin irratti waajiba jee وما كان من المشركين ibraahimiin warra rabbitti da'uurraa hin taane jee isaantu karaa keenyarra jira jaan jee yahudaaf nasaaraanii jee إن أول بيت وضع للناس gurri masjidaa kan haftee namaaf jaarame jee الذي ببكة gurri masjidaa ka ilma namaatiif jaarame haa etteetii garteetii dachii keessatti akka irra salatte isa keessa salaataniif jee isa makkaa kana je hogguu rasuulli aayata kana qara'e abu darriini gartee masjida gartee kamtuu dachii irratti dura jaarame ya ergaa rabbii jee rasuula gaafate je masjida makkaati je kamtu itti aana jennaanii beeytal maqdisiitu itti aana jee lammeessituudha jee gartee beeytal maqdisii masjida waan jaamurraa je agam takka isaan jidduun jennaanii egaa kaabaan jaaramte beeytal maqdisiif kaabaa jidduu namata meeqa jennaan amata 40 je kaabaa ibraahimii fi ismaa'iliitu jaare jeeni beeytal maqdisiini isaaqi jaare jee ilma ibraahimii jee amata 40 booda agartee egaa kaabaan jaaramte isilleen jaaramte jee مباركا وهدى للعالمين beeytiin kun garteetiif kabarakaa qabu jee ka aalama qaceelchu jeeni kasitti gama isaa deebi'uudhaa fi hajjiidhaa fi garteetii isarra naannahuu jee hajjii umraadha فيه آيات بينات fiihi kaabaa kana keessatti milikkata ifa baatuu jira jee مقام إبراهيم dhagaa ibraahim irra dhaabbate akkasi faanti isaa itti qabattee jirti jee qabatteetiin jee nama horofsa dachii dhoqqee irra dhaabbatee jee muujisaadha jee ومن دخله كان آمنا hogguu gartee beeytiin ol dheerate ibraahimiin dhaqqabuu dhabe dhagaa san fidee fi ismaa'iliin kaayee fi jee achirra dhaabbatee kaabaa jaare jee
akkasii namni makkaan seenee gartee amanamaa nagaa baajee hin ajjeefamu jee makka keessa waa ajjeesuun haraami jee ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا rabbii ilma namaa irratti beeytii gartee hajjii godhuun isarra jira jee nama waan karaa deemuun gartee argate jee ومن كفر فإن الله غني عن العالمين namni hajjii dhiisuudhaan gartee kafre jee utuu hajjii gartee godhuu danda'uu gartee duniyaa qabaate jee rabbiin dureessaa gartee faarfamaadha jee isatti naajamu jee قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله yaa warra kitaaba ayata rabbiitti maalii kafartanii waan rabbiin jee maaliif diddan ji'iini jee والله شهيد على ما تعملون rabbiin ragaadhaa gartee isin bira jira jee waan isin dalaytan hundaa quba qaba jee قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله yaa warra kitaabaatii rabbii irraa maaliif nama deebiftan jee nama teediin irraa maa nama garagalchitan je'iini jee من آمن تبغونها عوجا nama rabbitti amanee gartee maadiin irraa garagalchitanii diinsanii jallatti lakkoytanii jee وأنتم شهداء isin ragaadha jee akka diinii gartee islaaminaa kuni karaa haqaa tahe jee وما الله بغافل عما تعملون rabbiin dagataan taane waan isin dalaytan hundaa quba qaba jee يا أيها الذين آمنوا yaa warra rabbi amane إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب garii warra kitaaba kennamee yoo jettanii isaan duuka deemtan jee karaa jalinaatti jee يردوكم بعد إيمانكم كافرين daddeetii isin deebisan jee gama kaafirummaa isin deebisan jee eega isin gartee amantanii jee وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله mee akkamitti gabartanii jee isaantu garii gartee islaamaatii gartee orma lallaafaa kanaa gartee gorfatti isaan jallisuudhaaf jee sani mee akkamitti gabartanii kaayanni rabbii isin irratti qaraamu jee وفيكم رسوله ergaan rabbii ka isin keessa jiru jee ومن يعتصم بالله namni karaa rabbii qabate فقد هدي إلى صراط dhugaa مستقيم qajeele jee qajeelfame jee karaa qajeelloo qajeelfame jee يا أيها الذين آمنوا اتقوا الله yaa warra حق rabbi تقاته yaa warra rabbi amane rabbiin sodaadhaa dhugaadhaaf rabbi sodaadhaa jee ولا تموتن إلا وأنتم مسلمون akka hin duune karaa islaaminaa irratti malee jee واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا karaa rabbii qabadhaa jeeni quraana rabbii haanni rabbii quraana jeeni quraana karaa quraana qabadhaa jee isin cufti jeeni guutanii akka rabbiin tola isiniif oola jee ولا تفرقوا addaan hin babahinaa je akka warri duraa bakka 72 bahetti addaan hin babahinaa jee واذكروا نعمة الله عليكم ananii rabbiin isiniif godhe yaadadhaa jee islaama isin godhe ergaa isin keessatti erga jee إذ كنتم أعداء فألف بين قلوبكم amma islaama jilmaa usuu dubbatuutii gatte ansaara obsii khasrajiin itti fedhe je isinii duraan diinaa jee ka'ama sadii gatte walloltan jee hijiraan duratti gatte gaafa lola bo'aasanii ansaarri obsii khasrajiitti addaan baate gatte nama wal jiddu ajjeesanii ama sadii walloluu turan jee usuu rasuulli hijiraan bahiniin duratti amata sadii je akkasitti ka isinii diinaatii gatte tiinsate walitti isin araarse jee rabbiin sababa rasuula godhe jee فأصبحتم بنعمته إخوانا Baasbaatuun kan taatan jee qananii rabbiitiin obboleeyyan taatanii kasitti wajjin jiraattan jee qaama sadii dirtee diina walit taatan jee وكنتم على شفا حفرة من النار usuun islaama hiniin duratti bafaan boolla ibiddaa irratti jirtan jee usuun islaama hiniin duratti فأنقذكم منها rabbiin isin islaamessuudhaanii ibidda tan duraa gartee isin baase jee كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون akkasitti ayata isaa isinii addaan baasa akka isin qajeeltaniifi jee lola bu'aasanii rabbiin hadiisatti aishaanni jette jee rabbiin rasuulaa garteeti laaffisuudhaafi ummata oosii khasrajii kana gartee isaan osoo waliigala qabaatanii rasuula qubsiisanii rabbiin isaa wal didduu isaanii lolli jiru gartee isa keessa qubsiise diinitti isaa laaffisuudhaafi rabbiin akkas godheefi jette jee ولتكن منكم أمة يدعون إلى الخير isin ummata gartee karaa gaariitti wal yaamtan tahaa jee ummanni Muhammad jee ويأمرون بالمعروف kagaarii karaa gaariitti gartee dalagaa waliin jettanii وينهون عن المنكر qaamtuu irraa wal dhoorgitan tahaa jee وأولئك هم warri المفلحون akkasiituni warra gartee jannataan milkaa
الله جاء ربي برتجا ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا أكغت أمة سنين درا غت تنجني والكلافني الدم ببهنين تهنا جاء يهودا بك ترباتني تقطبات غت تنجا ترباتني تكو كيسا تكمات ور جنتاتي تكتين سنكرا إرقان سانتين نفي ور قبت جاء ترباتني ور إبدات جاء ور كنان دين ستر باس جاء يهود نصاراني بك ترباتني لمت بات جاء تكتمت تكما ور جنتاتي ترباتني تكني ور كرا غتتي دينا غت كرا برا قبت أمنتي يا إبراهيمات تي غت بك ترباتني سديت يدام بهوت سجتك أكدي ترباتني لماني ورأي بالذات جاء أمتا غتت جاني أنكتكا تقوم لجي أنك سنين جنة كرا أما أنا في صحاباني ذات جر وديتا قرآن ورقبت يجرسول لجاجا من بعد ما جاءهم البينات أكدينا لساني الدام بابا ميتل فيهما تربي باسني كرا اتوتيو في التردم سنجا وأولئك لهم عذاب عظيم دمت عذاب جبايساني بجرجا يوم تبيض وجوه ويا كل مؤمن قد أدات جاء ويا قيامات جاء وتسود وجوه ويا كل كافر قراتهم تجاء أما الذين اسودت وجوههم وبفول لساني قراتهم تو أكفرتم بعد إيمانكم إسان إدوراف جتي ملائكاني جاء أمنتني كفرتني مي جتي جاء فذوقوا العذاب بما كنتم تكفرون كنو عذاب أرقاواني نما قدو جاني وادم بيتي كفرتني جاء وأما الذين بيضت وجوههم وبفول لساني أداتو ففي رحمة الله هم فيها خالدون جنة ربي كيست جراتني جاء زلالم كيستاني تلك آيات الله نتلوها عليك بالحق قرآن تني كيسا قد آتي أن آمين تني قد سورة آل عمران تني تني قد آية ربي تسرت كرانا جاء وما الله يريد ظلما للعالمين ربي ويادو عالمت سامي أوجه كيسا وامن لسنك نام بلا إساني تبوسو ويادو جاء ولله ما في السماوات وما في الأرض وما سمي في تجيد ربي تجاء سما توم جاء والنسن قبت وانهم نجاء وإلى الله ترجع الأمور أمرين دي والنهن دي أمرين كان سيدا قام ربي الدابت كنتم خير أمة أخرجت للناس إسن أمني ما بدي رجالا أمتا تتاتا جي أمتا إرقات الناس الأنبياء جي أمة إرقاد أفكنا مكيسا أمة محمد وقت محمد رجال جاء تأمرون بالمعروف وتنهون عن المنكر راقارتي نما كافتني جي هم سورة والأرقتني جي أمة تدي أمة ندود الله ومة تنبتي قارتي نما نما كاسا هم سورة لني مرقا أمة محمد كيسا تيكاني الدولة جيشو تهجا وتؤمنون بالله ربك أمن تنجا ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم سوى الكتاب يهودا نصارى نما ولي قالني أمنني قد تيرساني جالجا منهم المؤمنون وأكثرهم الفاسقون قرين ثاني ولا ربي أمن اللجراتي ذهدون ثاني وذكر الرجل تجا لن يضروكم إلا أذى حبيبي هما إسنين قد أنجاني قد تتفاني نسن الرفسو فملجا هم تويساني در ربي تسنتي سجا وإن يقاتلوكم يوسني لولن اللجا ومني كافرا يهودا نصارى تنجا يولوكم الأدبار إسن الداقت فقر قلنجاني قد تقر جباتني سنين لولون دندهنجا ثم لا ينصرون قدينا ربي وإسانين تمتجا ضربت عليهم الذلة أينما ثقفوا تكاني إساني ذاتي قدمي ربي تكاني سن الركا إساني الركا يجي بكم جراتا دي بكم إسان أرقمن هندتجا إلا بحبل من الله إساكتت إساني قد نمكر ربي كبتت جدي قد قرآن جدو خدم ملي وحبل من الناس مكرا قد حال قاري نما وجي جراتو نما كبت ملي جي وذي قد نما أذا قدو كرا قد حال متانتو نما الدلقو إساني اللي وذي بالذات جا وباءوا بغضب من الله دلنسو ربي تندبي أنجا وضربت عليهم المسكنة قلبي قد تيديك قلبي لا قد ربي نسان اتبوس جا يوتيدو تظاهران دنيا كباتن اللي دنيا دفل لنجا ذلك بأنهم كانوا يكفرون
بآيات الله وإنك تيتي في زانت آية ربي دجا ويقتلون الأنبياء بغير حق إرقا إساني أجيسا جاني أمان درت جاني أنبياء نساني سنوابا لسم ملت جاني نما أجيسم ملت جاني لب مؤمنا وسدين ملين أجيفمت جاني ذلك بما عصوا وكانوا يعتدون إني تكاني ساني قدم في وان أمري أرقادا ددني حسابا بهاني في جاني ليسوا سواء إسانو والكتاب تجاني والرمان قتتي كافرا كنو جاني من أهل الكتاب أمة قائمة أمة كتابا إفراج قت يهودا نصارى إفرا ورامري دينين دابتو جرى جاك عبد الله بن سلامي جماعة سافا جاك نجاشي فانجا يتلون آيات الله آناء الليل آية ربي كان قرآن صلاة الكني كيست جزا الكني جتشو صلاة التي الكني كيست آية ربي قرآني كان صلاة جا وهم يسجدون هلك صلاة تانين جاني جزي دبته كذلي تفرج هلك صلاة تانين قرآن كيس صلاة كيس قرآن جا يؤمنون بالله واليوم الآخر ربي جامنني سان قيا كران لين دقوم سنجا ويأمرون بالمعروف راغاري تينا مكا سنجا وينهون عن المنكر أمتو إبرا نما دورغني ويسارعون بالخيرات راغاري ليتي ددفنجا وأولئك من الصالحين سان المغاغاري رايجا وما يفعلوا من خير فلن يكفروه غاري وان دلغني راهنون كيف منجا ربي غلط ساني غلچا والله عليم بالمتقين ربي نما صدات وكم بيغجا إن الذين كفروا ودي ربي تكبرن لن تغني عنهم أموالهم ولا أولادهم دنيا لساني تبي المال لساني وإسان باسنجا من الله شيئا عذاب ربي ترى وإسان باسا وان تكلجا وأولئك أصحاب النار ودتي ساور ري بدات جا ودي ربي تكبرن جا هم فيها خالدون بدتن كرت زلالم تانجا مثل ما ينفقون في هذه الحياة الدنيا فكي والكافر دنيا تنرت صدقة جا كمثل ريح أكغتك إلين ساتي جا فيها سر أبنتي كيسا كان جبت جا أصابت أرض قوم أبت كلان سكبان أكبت سني كأورو أرماتي أرما كافرات ببفت جا أرمي سني كافرات فدا أصابت أرض قوم ظلموا أنفسهم أورو غتي أرما ربتي كفر لبو ساني ميدي كفر بادان أورو ساني تكلان سسون كببفت جا أهلكتهم أورو سان كدرابا لجت جا وما ظلمهم الله ربين دلقا إساني أكدرا بلسو سني وإساني مين جا ولكن أنفسهم يظلمون أتاتو إسان تلبو إساني مين جا ربي تكفرو دانجا مالي دنيا كيسا صدقان إسان دنيا دكنتني فيا كاماتي في رزق ما ربين دنيا دكتبال لسجا guyyaa qiyaamaadhaa gatteeti sawaabaa gattee akka muuminni galata galfamutti galatan galfaman jee يا أيها الذين آمنوا yaa warra rabbitti amane لا تتخذوا بطانة من دونكم nama isin hin tahin kaafiraa jaalalloon godhatinaa jee لا يألونكم خبالا hamtuu isinitti fiduu irraa boodanaanan jee kaafirri yoo isaan jaalalloo godhattan jee ودوا ما عنتم waan jeete waan cinqa isin qadliiteessan waan isin cinquufte isiniin jaalatan jee قد بدت البغضاء من أفواههم afaan jee isin jibbansis isaan isin jibbooni qalbii isaanii afaan isaanii irraa ifa baatee jirti jee وما تخفي صدورهم أكبر waan isaan garatti yaadanitu gatte irra guddoodha jee ka isaa قد بينا لكم الآيات إن كنتم تعقلون ayata isinii addaan baafne jee wattee gartee dinjee yoo kabeeytan taatan jee ها أنتم أولئك تحبونهم kunoo isinii gartee ummata kaafiraani jaalattan jee ولا يحبونكم isaan isiniin jaalatan jee وتؤمنون بالكتاب كله isin kitaaba rabbii anbiyaatti buute hundaatti amanantanii وإذا لقوكم قالوا آمنا obboo isinitti dhufanii gariin isaanii amanne jaanii isinii wajji salaatan jee وإذا خلوا عضوا عليكم الأنامل من الغيظ obboo isin biraa deebi'anii quba isinitti ciniinnatan jee osoo orma kana karaa kamiin waa goona jaanii orma akkasii akkamitti amantanii jaalalloo godhattan jee قل موتوا بغيظكم aara keessaniin du'a jiini jee homaan hun gootanii إن الله عليم بذات الصدور rabbiin ni beeka jee waan isin qomayyaa
يادن الله بك جاء إن تمسسكم حسنة يوسني قتت جاني كافرة أبسطا جاء تسؤهم إساني تيامات جاء وإن تصلكم سيئة يو كافر أمسين أبسط جاء يفرحوا بها لقمدا جاء بقى ربي سان أبس جاني وإن تصبروا وتتقوا يو أبسطني ربي صداتا جاء ذا كافر عيبتين لا يضركم كيدهم شيئا من لساني وما يسنين قدو جاء وما يسنين قدو دندهني إن الله بما تعملون محيط ربين دلقات السني أكام بك جاء وإذ غدوت من أهلك وركيتي يقوك نمان باتي مي يادد جاء غافا أهدي كافي دي قد مكة ستهجرا إذاسنا لمي سادات جاء قد وري قريشا مكة نت أسدول جبتي يقو لغيان جاء غافا بدري تربات مجيس الرسول لي قد رسول لفاني تربات أمبوجيان جاء آرسني دي سن هجرا إذا سنا درات جاء سنا لمي سادا آرسني رابان جانيتي قد مدينة دولت رفان جاء قوس الرسول لي قندر أجي بهتي غار أجاني أجتي إسان إيقاتن جاء أمة مؤمنة غنماني بوتا قبسيس جاء ودي فردان لي أسيلو لا إسي ودي غالا لي نسيلو لا جدي أنكي نما شمتني تقو إسين أسين وديان نرى إيقا غرتي هلو لنا لولن سيلنا سمان نرى إيقا جاني غنمان بوتا قبسيس جاء تبوئ المؤمنين مقاعد للقتال غنمان باتي أمة مؤمنة بوتا لولا غرتي بوتا إذا لولن كيسان قبسيس جاء والله سميع عليم ربين أجايا دعوانا تسانين جتة هلا قبروتا لبك جاء هلا كنسان بك جاء إذا هم الطائفتان منكم أبو قرين كيسيا دنجة أن تفشلا صداتني قتتي إسو أبو يا دنجة والله وليهما قتتي رب ما تمري ساني أركا كبائكتي كقلبي ساني جبسر إسو ربنجة وعلى الله فليتوكل المؤمنون رت مؤمني رب ما تايركتو جاء ربي نسابي ساني غرغرا ولقد نصركم الله ببدر ربي نو بدر التيسني تمسجا فبدري جاء كافراكم تقو سني بسدي كدسدي تينا ورته أرمانك كما سنشبسي تنجا وأنتم أذلة إسني واتكو داجا فاتقوا الله لعلكم تشكرون ربي صدا داجا كغتتي كربي فرستني ربي نسني غرغار جا بوسان صدا ربي سني أرغمت جا تقولوا للمؤمنين ألن يكفيكم أتتي كو سني هنكو غو جتني جا ربي غرتتي جا درمچو ربي ذاكرتي غو ربي ني ملائكة كو مشني نسني غرغار جا رسول محمد غمچي سرتسن جا إسني هنكو جتة أمتك غمچيف تجا أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين ملائكة كما سديني كربين ستة سمي سديساتي بسني بوساتني إسني غرغارون سني هنكو جتني جا ألا إن تصبروا وتتقوا بلا رقائن تصبروا يا أبسطني ربين صداتني ويأتوكم من فورهم هذا إسان أمسين اتعارك أبكنا نسو أما اللي دفنيتي ربي تسنيم غرغار جا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين ربين سنيم غرغار جا ملائكة كما شنين جاني ملكة فمو كنتاني جيسان شفتي سوف أفتودان جا آية براتي بألف مئة من الملائكة جا ملائكة كما تقول سني غرغار جا أما سي ملائكة كما سدين كما شنين جا كمي جنة eega duraan kumaan sinii gargaara jee kuma sadi godhee fijee ammallee kuma shanii siniif godhe jee maleekaa samii sadeessa irraa taate jee wamaa ja'alahu allahu illaa bushraa lakum rabbiin isanee maleekaa kana isiniin gammachiisuuf malee hin taane jee walitatma'inna quluubukum qalbiin teessan akka sabattuuf jee maleekaan nu wajjiin jira jette waman nasru illaa min indillaahi al-aziizi al-hakiim tumsi ammoo rabbii jabaa gatteetin jeeni waa hundaa bakka كساملتو كاهورا ملين تاني جي ملكان لين أمادا جي تمس ربما كبجي ليقطع طرفا من الذين كفروا شني كافر ربين أبمسي سوفي جي قوة كزيتي قرقود إساني في تجي كابي جالي فهم يافا جي أو يكبتهم إسان كسارو في جي سانقت ربين إسان هلاكو في جي فينقلبوا خائبين هونغاني ديبيان جي قدرا إسلام جفسيني إيجسا جل جاني تيوفر هونغاني ديبيان
جان جان قديسة هنگي قلت اللي هنگون قلت جان ليس لك من الأمر شيء أتمري تكالي ملكيسو في ملكيسو دبل لأكان قبضو جا أكدتي غديزة نجرى جا قافل لأوسني رسولا إلكي كرفو رتي فرق كيسن حدثا كان اللي داني دي قد ياسني جا قرت أماسي تربوشني متكات اللي رتي شبسن وقوسني كرفو إساتي دي قتر ياو كان أغت أكيكي أكمت ملكايني قت وريرقا إساني أكنا قدن جيتي سانا بارو تسن صلاة أغت شنن كيستي وقوسني الله جي جيجو جلبك راول دي بيسانا بارو تسن جينك بلتي أفرطمي تكجي وقوسني قت أمريان كان كبدوسا ملكيسو في ملكيسو دبل لي في الراهن باريني نيسي جي غري إساني سوبانين كيبنا في غري إساني تي ورئي رداتي جيجي رواية دراتي قرتي جرى تربة من قراء ورفي تيري لي زكوان قرتي أبار جاسدتي جرى قافة جاك فالجم جنة لچو والاتكابي أبار آيني سببا جرى لچيتو بوت جا أو يتوب عليهم أو يعذبهم قريساني توبان كيبلا في جيغا فمكة نوك أكبي سفيان فاك أكسي بويا قافة لأوتني رسول التلادة قرتي تنجا لنا أزا ولا أزا لكم جاتي سنمان نادت جيسا سنفا ربين إسلام سينما قرتكم لما ورمكا إذا إسلام جيكا نفا ربين بيكا رسول الراد أورجي واني رسول أبارو أورجي رسول لك قچلو في كان قچل ددانين بيكو جلمت يبار جي غريساني توبانين كيبلا في فردادي سنباريني ججابو سجا فإنهم ظالمون إسان كافرا كنين أذبو سنقرين إساني كافر جا ولله ما في السماوات وما في الأرض هما سمي في دجنا تردي تجا يغفر لمن يشاء ويعذب من يشاء نما فدرني أرارا ما جركم منك كما غافا فتي مكة إسلام ويتسني جاك فدل ربيني قبجا أكدتي قرتي تنجاني غاف رسول أكدتي سنسني فاطمة توقتي دي قرتي كجاليين بشان قاتشنت في دابجا وقوتيني رادابتو دبسلينا قرتي فتو دابتي منيني رادتي قبتي دارا إساتي دويتي سفكتي ديني رادابتجا والله غفور رحيم ربنا رارا ما طلنا ما قولوا يا أيها الذين آمنوا يا ور ربي التمنى لا تأكلوا الربا أضعافا مضاعفة دلنياتنا جاني دچا دچا دانجي لكم سين ببلتوني نمتي دچا قدتني هنياتنا جا واتقوا الله لعلكم تفلحون ربي صدا داكن الكويتن جا واتقوا النار التي أعدت للكافرين إبت كافرا قفة فامترني صدا داجا وأطيعوا الله والرسول لعلكم ترحمون أمري ربي رسولا قد قدا جاني قرانا فتي صدوك ديمودان جا ربي انتلسني بولا جا وسارعوا إلى مغفرة من ربكم ددفا جا كما وانا رارم ربي أرقتني دت ددفا جا وجنة عرضها السماوات والأرض كما جنتاتي وانا أرقتني ددفا جاني بل إني سيسمي تربني دجي تربان كنقه جا أعدت للمتقين يا ور ربي جنن سنو ور ربي صداتو كقبه فامتجا حديث براتي رتكا ور جنتا ور الدنيا تنا كقرشن غتو جاتي تركم كرا فرجا كمي جنانا كلي نسرن نبيا رتكا ور جنتا تيكه جچودا جيغت رتكا ور جنتا الدنيا تنا كقرشن غت جنتا هنگتي غتجه أما قرآني سنتيا كيكجا الذين ينفقون في السراء والضراء وريتة تنجاني دچيتنا غتة كفرشنا غتو ورا غتة غزة غتة تنجاني دتة دنيا كبو في غزة غتة وان كمن اللي غتة ولا دنيا ساني صدقة تجتكو كبو تتكو غدو إبراجا والكاظمين الغيظ والعافين عن الناس ساوانا دلن سودا وكبو جا ورانا ما أراد مجابون من سامي دجا والله يحب المحسنين نبي ورغاري دلقو جالتا والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ودي قودلي غرغدا دلغني قودلي تتكو دلغني جا ذكروا الله ربي يادتني جا فاستغفروا لذنوبهم دليساني تكرار مكرتن جا ومن يغفر الذنوب إلا الله دليك ربي ملي نمني أرادا دينما أرادا منجرون ولم يسروا على ما فعلوا وهم يعلمون دلي دلغني الراس كهنتين يجي مؤمن يبو دلي دلغي دفع إذا توبة جي جلس إذا تايما ليتم برا ولدان الدين دوجة
يودني دلقني دفع مؤمن الرادة تفني توبة تبرباتش سارجا وهم يعلمون وسودني دلينتي بيكنوجا يولكو مادي تدلي دلي دون جلت توبة باتت ميدا تدلين قلبي تهكوي ديكنا قرت جلنا تتدمجا أولئك جزاؤهم مغفرة من ربهم ذاتني أرار ما ترد برايساني الجرجا وجنات تجري من تحتها الأنهار أرو جنة إساني الجرجا تليني كيسياتو أرو مسنودا خالدين فيها كيس دلالا دانجا ونعم أجر العاملين كلننا مغاري دلقي سنتهم وغاري داجا قد خلت من قبلكم سنن كرانغت أمة سنين درا دبت جي والأنبياء دي ديوان سانغون جا فسيروا في الأرض هي كيس ديماتين فانظروا كيف كان عاقبة المكذبين بوتي ورغت إرقا كجبسي تيمي أكتات لانا جي غند آدي سمودي غند لوتي غت والأنبياء دي ديمي أكسين تهلالا جا هذا بيان للناس قرآن كوني كيساه سوران تني أرما في قرار دين الدائن ثاني باب تجا وهدى وموعظة للمتقين وهدني تنما كجلتو قرار دين التجاني ور رب صداتو ور تيغت كان كجلت جا وموعظة للمتقين وموعظتني قرص غت ور رب صداتو تجا ولا تهنوا ولا تحزنوا هي تتته إلا فينا جي كافر غت لولو فهلا فينا هي دهنا جي كافر نجبسي جتني وأنتم لعلون إن كنتم مؤمنين isintu irra jabaata jee yoo dhugaan amantanii isiniit irra jabaata hiyyaaddahinaatii gartee ofirraa lolaani jee إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثلهم yoo madaan isin tuqee yoo madooytanii fi jee gaafa uudii sahaabaan torbaatanii gartee jinjelii du'aniiti effektiir gartee gariin isaaniillee madaahe je isaan tuusanumaa xooxeeffatanii sanumaa fi alaan alan je isinii yoo madooytaniif isaanuu madaa gaafa badrii torbaatama jeeftanii torbaatan boojitanii kuunillee madaaheetii akkamitti tanaaf alaalantan jee rabbiin jee isaanii dubbate jee ummata islaamaa وتلك الأيام نداولها بين الناس shabatana rabbiin ni oofa jee jidduu namaa je gaaf tokko kaafira cabsisiise gaaf tokko gartee islaamaatu kaafira cabsa jee وليعلم الله الذين آمنوا rabbiin addaan baasuuf jee warra dhugaan amane jee ويتخذ منكم شهداء maal gariin keessan akka shahiidee taatanii gartee karaa rabbii irratti akka duutate aduutanii fi rabbiin san fida jee والله لا يحب الظالمين rabbiin kaafiran jaalatu waa isaanii tumte jaalalaa fi waa isaaniin tumtu jee isaan isin moqqoruudhaaf malee وليمحص الله الذين آمنوا ummata muuminaa qalbii isaanii rabbiin qulqulleessuu fi hamtuu takka fida jee ويمحق الكافرين kaafira isaan gartee diidachiirraa dhabamsiisuu fi jee munaate munaafiqilleen kaafiraati yoo obsaatatte obsuu dhabe jee أم حسبتم أن تدخلوا الجنة jannata seenna ufseetanii jee ummata islaamaatiin jaa ولما يعلم الله الذين جاهدوا منكم maaliif isaan dhoogate hanguma madaansaniif isaan sabrii dhabanii alaan allaani je akkanumaan islaamoyne jechuudhaafi jannata seenna ufseetanii je rabbiin warra dhugaan amaneeti warra dhugaan jihaada godhu usu addaan hin baafne je jihaada godhaa jeeti warra dhugaan jihaada godhu muuminaa fi munaafiqa usu addaan hin baafne je ويعلم الصابرين warra obsuun gartee usu rabbiin addaan hin baafne je ولقد كنتم تمنون الموت من قبل أن تلقوه ammaan dura dhugaa usuu garteetin janii rabbiif jechani duuna silaa usuu ayanni jihaada godhaa jettu usuu buutee jettanii jirtan jee usuu ayanni jihaadaa hin bu'inaa hin bu'iniin duratti jee فقد رأيتموه kunoo amma argitani jee وأنتم kunoo تنظرون laaltanii gartanii duuba maaliif sodaattanii maaliif rabbii jechan lolle jee وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل maammadii waan taane jee ka ergaan akka isa ammaan dura dabarte malee jee isaanii garte akka waan ergaan isan duran dabriniitii garte ajaa'iban jee أفإن مات أو قتلا فانقلبتم على أعقابكم yoo inni fayyada baante takka yoo kaafirisa ajjeefte ubbooda deebitanii diinirra je ummata munaafiqaatti abbo muhammadiin kun asaanu godheeti usuu inni nurraa du'eetiin jee diinirraa gara gallee jira karaa abbootii teenyaat deebinaa gariin isaanii jaan je
yoo inni du'e gartee takka ajjeefame diinirraa garagaltanii jechaan buutajaa ومن ينقلب على عقبيه namni gartee diinirraa uf booda deebi'e فلن يضر الله شيئا rabbiin homaan goone jee namni suni ufuma waa godhe malee وسيجزي الله الشاكرين rabbiin ganaa galata galchaa warra isa faarseef jee وما كان لنفس أن تموت إلا بإذن الله lubbuun takkallee waan taane jeegaa izni rabbiitiin malee gartee kaduutuun taane jee hanga qaniini sii gahuu jee كتابا مؤجلا katabamtee jirti lo'al maafuuzitti jee rabbiin qabate katabee qaniitti qabee jira jee namuu hanganatti duutanii ومن يرد ثواب الدنيا namni gaarii dalagee dunimarratti rabbiin galata naa haa galchu namni jee نؤته منها mateetii gaarii tee wanni yaade sanni kenninaafi jee ammoo akiratti akirarraa qoodan qabu jee ومن يرد ثواب الآخرة نؤته منها nama garteetii gartee gaarii dalagee akiratti rabbiin galata naa haa galchu jeetii galatuma galchinaafi jee وسنجزي الشاكرين warra rabbiin baarsee rabbiin ganaa dalagatee khayrii hedduu galata isaaniif galcha jee وكأي من نبي قاتل معه ربيون كثير meeqaan tam jeeni hedduudha jee ergaawwan garteetii jamaan hedduun isaa wajji lolan jee garteetii nabiyyoonni ergaan gartee hedduudhaatu ummanni isaa ka isaa wajji lolan jee akkasii isinillee ergaa keessanii wajjii jabaadhaa lolaa jechuu ta'e فما وهنوا لما أصابهم في سبيل الله waa hin laafne jee madaa isaan tette tuyxee ruutatte jihaada keessatti madaa isaan tuyxeef hin laafne jee akkasitti isin maaliif hanga badritti uhuditti madooytan kana maaliif sabrii dhabdanii alaan altan jechuu ta'e jee وما ضعفوا وما استكانوا waa hin dadhabne waa gartee harkan kennine jee gaggodhatanii kaafiratti jee والله يحب الصابرين rabbiin warra obseetiin jehu jaalataa وما كان قولهم إلا أن قالوا jechi isaanii waan taane jeanii jechuu malee jee wanni isaan jeen waan taane jee jechuu malee ربنا اغفر لنا ذنوبنا rabbii keenya nu araaram dilii teenya jaaniin na kadhatan jee ummanni dursun jee وإسرافنا في أمرنا waan nuti diin keessatti dilii keessatti hisaabaa baanellee gartee nu araaram jaan jee وثبت أقدامنا mateetin jee faana teenya sabachiisii kan teessine godhi jaanii وانصرنا على القوم الكافرين mata kaafira irratti nu tumsii jaaniina kadhatan jee فآتاهم الله ثواب الدنيا rabbiin gadda isaaniif kenna jee duniyaa irratti rabbiin galata isaaniif galcha jee isaanitti rizqii bal'isuudhaan وحسن ثواب الآخرة gaarii sawaabaa kiraallee isaaniif kenna jee والله يحب المحسنين rabbiin nama gaarii dalaguu jaalata jee يا أيها الذين آمنوا warra rabbitti amane jee إن تطيعوا الذين كفروا yoo jettanii ummata kaafiraa duuka deemtan jee يردوكم على أعقابكم booda isin deebisan jee garteetii qul yaa ayyuhal kaafiruuna wajji buute jee warra kaniisaan wajji dhaqii gartee isin manni kaafiraa rasuulaan janii nutillee masjida si wajjiin dhayna jeen yoo isaan jettanii duuka deebtanii eega amantanii kufrummatti isin deebisan jee فتنقلبوا خاسرين ogguusan kasaaraan deebitan jee warri ibiddaa tahuun jee بل الله مولاكم rabbumaa kamrii keessan harkaa qaba jee وهو خير الناصرين rabbiin irra caalaa nama akkaan namaa tumsuutiin سنلقي في قلوب الذين كفروا الرعب ateetee ganaa darbina jeeni ummata kaafiraa qalbii isaaniitti garteetiin sodaa darbina jee nusirtuu birruubii gartee sodaadhaa rabbinaa tumsee deemsa baatii takkaatti hadiisatti rasuulli jee ayata kana fassare jee بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا waan rabbitti garteetii shafeessiisaniifi gartee footoo rabbitti hedaniifi jee waan rabbiin hunjaa takkan buusinii footoo gabbaraa jee ومأواهم النار manni isaanii ibidda jee وبئس مثوى الظالمين ibiddi mana kaafiraa ta'uu waa hamtuudha jee ولقد صدقكم الله وعده rabbiin dhugaa baallama isiniif godhe dhugaa isiniif godhe baallama isiniif kenne jee baallama isiniif godhe rabbiin isinii dhugoomse jee إذ تخصونهم بإذنه hogguu gartee kaafira fixxan jee izni rabbiitiin jee gaafa uudi jee gaafa uudii kaafirri isinitti as deemu jiraniiti isintu cabsaa isintu irra jabaattaa ni fixxan jee hogguutanii rasuulli akkuma ammaan dura dabarsinee bootaa lolaa isaan qabsiise jee jara 50 illee gartee asiin nurraa eegaa jeeni hogguutanii islaamni dura ari'aniitii gartee sinjanii gartee usuu ari'aniitiif fageessinee boojuu saammatutti seenan je
وقوتا كافر أسدابتاتي إساني قد جرشا تمن سني قد تدير أمري رسولا كلافني سببا سني شمني ساني ترقم جان حتى إذا فشلتم وقوس قد صداتا جا قوس اللفتن جا وتنازعتم في الأمر وقوسني قد أمري كت أمري رسولا ضدا جا وقوتني جرشا تمن سني بانا جا جرشا تمني نسيهم ديمنا جانين هي كافرة جبسن الله يو أرقتني أنقانا نسيامهم لفنا جان أما كافر يوم جبسني ريفك أن ينور ديما اللي أرقتني هم لفنا جان وقوسني صحابان قرتي كافرة جبسني جا جري عبد الله بن جبيري إساني رتي قد جرشا تمن سني جا جري كين جبسين تلين ديمني بوجوها فلن نوجان رسول سين ديمنا نونجي كمتي ورسول سنين جي كلافتن جاني جي ديداني لكي نتلين بوجوها نرمرقتي وأرقن جاني ديداني ديمان جي منازعاني قد تنجاني سان عبد الله بن جبير دبيتي تدبسوا سنجا وعسيتم من بعد ما أراكم ما تحبون وعسيتم أمدي رسولا كان ضدني جي قد واني سنجالتني كافرة أفسو سني سنكرسي سجي كافرة أريتني بوجو سامت سنتني كون اللي نمدي رسولا ضدن جا منكم من يريد الدنيا غنين كيسن نما الدنيا جالتو جرى جي ورمدي رسولا دي بوجو فرن جا أمري عبد الله بن جبير دي سبرا دين جا ومنكم من يريد الآخرة غنين كيسني كآخرة جالتو جرى عبد الله بن جبير سنجا ثم صرفكم عنهم كيسي كيف رايسن كرقل جا كدتي ترباتا مكسن راجي سنجا ليبتليكم isin bokkoruuf rabbiin akkasii sin godhe jeesan tuusin teejattee kilaafa keessan tusin itti fide jechuu ta'e ولقد عفا عنكم rabbiin isiniif araarame jee والله ذو فضل على المؤمنين rabbiin tolli isaa guddaadha jee muuminaaf waan inni godhe jee namichi warri masrii tokko abdallaa ibnu maritti dhufe jee usmaaniin gaafa uhudini dheeyseeni beeytaanii jeeni jee usmaanii warra usmaaniin xiqqeessurraa je eenin beeka jeeni ammaasi gaafa badrii guddoo tana agarte irraa hafe hinyi beeytaanii je eenin beeka jee ammaasi gaafa Hudaybiyaadhaa ka rasuulli garteeti ummata isaa harka isaa qabate ahadii ummata godhe ka gartee rabbiin hitteeti waan feetanillee yoo dalaydanii isin araarame jeensanillee keessan jiruuni beeytaanii jee eenin beekan garteetii ofirraa eenin beeka je akkasitti garteetiin je koottu jeeni garteetiifin addaan baasa je